چاٹا نا تاں ناں کونی ہے۔ اے محلے کم میں رولے نا لگنا۔ پاپا، گل سنو جی، چاٹ ہوئی نا، ہاں۔ ثاقب سا کاؤنٹنگ کیتی، ایک، دو، ترے، چار، پنج، چھ بندے۔ ہاں۔ چھ بندے۔ پر ہیڈ 200 روپیہ، 1200 روپیہ۔ آنے روٹی کھاساں۔ ٹھیک ہے۔ میں 1200 روپیہ تو جتنے اپر پیسے بنتے او ثاقب صاحب دیسن۔ راضی ہوئے؟ 1200 پر میں راضی ہاں۔ جی ماڑے دوستو، السلام علیکم، امید کرنا سارے ٹھیک ٹھاک ہسو، خوش باش ہسو، تعالیٰ نے حفظ و امان چ ہسو۔ میں راشد شبیر، تساں تکی رہے یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اج تساں نی خدمت اچ اک واری فیر حاضر ہوئے ہاں جی اک نئی ویڈیو گھنی تے۔ اج اساں موجود ہاں جی اپنے گراں وچ، اپنے پنڈ وچ، اور جس جگہ موجود ہاں جی او ہے ساڑے گراں نی بن۔ بیک سائیڈ تساں کی نظر آئی رہی ہوسی جی بن، پچھلے دناں بارشاں کافی ہوئیاں سن، بنی چ اس ویلے کوئی تھوڑا بہت پانی آئی گیا۔ اے ہن سکنا پیا، ظاہر اگے ہن خشکی ہے، پانی شانی ہن نظر نہیں اچھن گیا اس بنی وچ۔ باقی اج نا ولاگ اے ہے کہ جی پچھلے دناں اساں فوٹیج ساری چیک کیتی ہوسی، چاٹا پر سامنے آئی سی ہے۔ عثمان بھائی اساں کی اس ویلے کال کیتی سی کہ اچھو ہے تے جلنے آں چکسواری۔ تے میں انہاں کی آخیا سی ہے کہ میں جا روٹی کون کھادی ہے تے بھکھ لگی ہے تے روٹی کھائی تے ایساں۔ تے انہاں آخیا سی ہے کہ تساں روٹی کی رہن دو ہے تے تساں کی کھواساں چاٹ۔ تساں کی پتہ ہی ہے چاٹاں پیٹ شیٹ تے نہیں بھرنا ہونا، روٹی شوٹی نال ہی بھرنا ہونا۔ تے باقی فیر میں روٹی شوٹی چھوڑی دتی سی اور چاٹا پچھے میں گیا اٹھیاں چکسواری انہاں نال۔ پر جسلے چکسواری پہنچے ہاں تے چاٹا نا کوئی ناں نہیں ہے، کوئی نشان نہیں ہے، چاٹ انہاں کھوالی کونی۔ حالانکہ دیہاڑی نی میں روٹی کھانی سی ہے، تے روٹی او شامی جئی لبھی ہے۔ او ساڑے بھرا ہے ثاقب کشمیری صاحب، انہاں کوئی اتھا ساڑے واسطے بندوبست کری اوڑیا روٹیاں۔ ظاہر ہے شام ہوئی گئی سی، انہاں نے علاقے گئے ساں تے انہاں اساں کی روٹی کھوالی تے باقی چاٹ اساں کی کوئی لبھی کونی ہے۔ تے باقی ہن فیر کوئی گل چلائی ہے اج تریاں چوں دیہاڑیاں بعد۔ ہن جلے آں جی ڈڈیال، کوئی مطلب چاٹ شاٹ لبھی جا، آخیا تے تھیا نے کہ چاٹ شاٹ کھوالساں، پر ہن جاساں اتھے پتہ لگسی کہ چاٹ کھوالنے یا نہیں کھوالنے، یا اج وی اس دیہاڑی آلا جواب وی ملسی ہے۔ چلو ہن جلے آں ڈڈیال شہر۔ جی ماڑے دوستو، اساں اس ویلے پہنچی آئے ہاں جی رٹہ۔ تے اساں جتھا ٹھکانہ ہے اتھا اساں پہنچی آئے ہاں، تے ساڑے نال پاپا ہوری موجود ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام، کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک، تساں سناؤ، سب ٹھیک ہی؟ اللہ کا شکر۔ اکثر اساں تساں کی ویڈیو ہی دسنے نے، ناں کدے نہیں ساں دسیا اساں ویڈیو۔ ماڑا ناں کامران ہے۔ کامران، کیہڑی جگہ سوں؟ خورد پیرا تو۔ خورد پیرا سوں۔ تے اتھا کیا کم کری رہے ہو؟ اساں ادھر نائیاں نا کم کریے، نال دفتر ہی رکھیا ہوا۔ ماشاءاللہ۔ تے ساڑے اج پاپا ہور کون پہنچے؟ اج پاپا ہور ساڑے کونی جی، اج لیٹ ہوئی گئے، ماشکے کو کرانا کم کاج ہوئی گیا سی۔ کم کاج کونی ہے ذرا، میں روز دسنے نے کہ لیٹ اچھنا۔ لیٹ اچھنا آپو۔ آپو تاں دسنے نہیں میں کہ میں لیٹ اچھنا ہے۔ اے گل صحیح۔ تے ہن اساں بیٹھے ہاں اساں۔ انتظار انہاں نے کری رہے ہیں۔ انتظار کری رہے ہیں، تاں تکی سکنے ہو جی، اجے کوئی ناں نہیں ہونا۔ باہر آئی گئے اساں۔ اے دیکھو جی، اجے ناں ہی کوئی آیا۔ تاں ہن تک ہے کتنی دیر لگنی، تاں اساں 2 منٹ لیٹ ہوئی جاں تاں آخنے لیٹ ہوئی گیا۔ تاں ہن تک کتنا، 15 منٹ اپر ہوئی گئے نا، 15، 20۔ 4:30 بجے ہونے آ نا۔ تے ٹائم کیا ہویا اس ویلے؟ ٹائم دسے، ٹائم دسے عوام کی۔ اور صحیح دسے۔ اوئے ہوئے ہوئے، 5 ہونے۔ نہ، نہ، ادھر فوناں وچ دسو، ادھر دسو۔ آ تکو جی ٹائم، 4 بجے دا ہے، 54 منٹ، 5 ہونے والے، 15 منٹ بھی نہیں، پورا ادھا گھنٹہ ہونے والا ہے، انہاں کی لیٹ ہویا ہوا، تے جا پہنچے کونی ہے۔ آ تکو، ہن آئے نے۔ کیا حال ہے؟ پہلی دفعہ نہیں، ادھا گھنٹہ لیٹ، ادھا گھنٹہ لیٹ۔ میرے صاحب، ادھر، ادھر، ادھر اچھو۔ ادھر اچھو جی، ادھر اچھو۔ میں کتنے دیر پہلے اتھا آیا۔ اس آئے لیٹ آئے سن۔ ایمان رکھی تے بانا۔ کتنا دیر آیا؟ 2-4 منٹ ہوئے نا۔ اوئے، جھوٹ نہیں بولنا، کل اے آئے ہی کونی۔ نہ، نہ، ہن، ہن۔ کل آئے ہی کونی۔ یار، نکا مارے تھا۔ ہاں، اے گل صحیح ہے۔ اتھا میں آیا موجود سن۔ ذرا بندے اتھا موجود ہونا چاہیے نا۔ میں کیا پتا۔ میں بیا سا، میں بیا نے۔ میں کیا بھائی گیا سا؟ میں بیا سا۔ اے پتے والا، میں کیا بھائی گیا سا؟ میں بیا سا۔ آہو، اشارے نہ کرو۔ نہ، نہ، سا اتھا موجود سو۔ اس کو میں ماسٹر اور آیا تو پالیا۔ اس واسطے میں بھی سا موٹر سائیکل بہنا، بہنا نہیں، آنے لیٹ آئی گیا۔ میں آخیا کوئی تو میں کھلتا ہونا سا، گیا کھلتا ہونا سا، اچھا، اچھا، بہنا ہی ہونا سا نا۔ سارے گل پوچھو۔ آ نکے جی ریکویسٹ، نکے جی۔ ہاں۔ میں آیا نکا سا مانا، ٹھیک ہے؟ ہاں جی۔ ہاں سارا۔ الا کہڑا لائے؟ کتنی دیر ہوئی نا کہ؟ زیادہ سے زیادہ۔ تے ہن کیا ٹائم ہویا سی؟ تھوڑی دیر پہلے تو کیا ٹائم ہویا سی؟ 5 منٹ پہلے آئے سن نا۔ 5 منٹ پہلے آئے سن نا۔ ٹائم دسو، ٹائم دسو۔ 5 ہوئی گئے جی۔ 5 ہوئی گئے۔ 5-7 منٹ پہلے۔ ٹائم کیا سی سارا؟ روز کیا ٹائم؟ 4 بجے دا روز جی۔ ہاں، ہاں، 4 بجے۔ وہ تو میں پہلے میسج کری، سو پیسے میں کتھا آیا؟ کتھا میسج آیا؟ فون اج میں کال آندا وا۔ کتھا آیا؟ کہڑے آیا کیتا میسج تھا؟ سر، ویسے میں آؤٹ سائیڈ ہاں۔ یار کوئی جی، میں کھولنا میسج۔ میسج کھولو، میسج کھولو۔ میسج کھلنا پیا، لاگ ماڑی بڑی لمبی لگی ہوئی آ، تے اے تکو جی، 4 بجے تے اے میں ساڑھے، کیا مرضی ہے، میں آ رہا۔ سارا ثاقب آئی رہیا، تے کچھ ٹائم تے کوئی نہ بیا، میں کچھ آیا۔ اے میں آ رہا ہوں، کوئی جواب نہیں، تو پھر کوئی جواب نہیں، کوئی جواب نہیں۔ نیٹ کون سا نا؟ نیٹ کون سا؟ اچھا، نیٹ کون نہیں۔ چاٹ تساں مدعو کیتا ہے، روز تساں اتھا بہنے، مدعو کیتا ہے تساں کی؟ جس میں کھڑے میں سر بائی تے گیا، میں میں گیا سا، اساں کھوالی سے، تساں کی کھوالساں۔ میں بائی تے گیا، پہلے جی میں بایا کوئی بائی تے گیا، لیکن چاٹ تے کھوالی جی۔ او چاٹ او ڈفرنٹ گل ہے۔ میں بایا، میں جے ماسٹر آئے تو انہاں کہیا میں آیا، میں نکل گیا۔ گل چھوڑو، بائی تے گیا سا کہ چاٹ کھوالا جولیا۔ ہاں، اے گل تے کھوالی ہے، چھوڑو۔ کھوالی نا جی، ویڈیو بنائی رہے ہو، ناظرین تکی رہے۔ ناظرین تکی رہے، کھوالی ہے، کوئی کھوالی، کیا پتہ ہے۔ اور روٹی بھی ہے۔ ہاں، ہن باؤ کیا کہنا چاہنا ہے؟ ثاقب صاحب آئے نے۔ ثاقب صاحب آئے، ساری چاٹ اتھے رہی گئی۔ ظاہری گل ہے۔ واپس ہونا چاہ رہے ہیں۔ کیا پتہ ثاقب صاحب سسٹم کیا او، ادھروں آئی نے کھوالنی تو تساں آیا نا۔ رٹے جائی رہے۔ اپنا کیا پتہ او رٹے جائی رہے، ہن کیا پتہ روٹی کھاسن یا چاٹ کھاسن۔ اے اگلے سین ہے۔ اگلے سین ہے۔ ٹھیک ہو؟ اللہ کا شکر۔ خوشی ہے ٹائم نال۔ سر جی، می یقین کرو، کل والی سنی سماعت اپنی سٹارٹ ہے نا۔ ہاں، ہاں۔ وہ اتنا بھی بہ نہیں دیتا گھر۔ نہیں بہ دیتا۔ جسی نے کھوالی کرنا، جسی تو کہ چکسواری چاٹ کھوالساں آیا۔ تے کون کھوالی نے؟ دیہاڑی کھڑیا ہے، روٹی نہیں کھان دتی یار۔ آج تو ساڈی چاٹ کھوالساں آیا۔ یعنی تے دیہاڑ گزری گئی، ویڈیو انہاں بنوائیاں دو ماڑے کولوں۔ لیکن چاٹ کون چاٹ کون؟ لیکن اس نے آخنا مطلب اسی روٹی کھوا لو۔ روٹی نہیں، چاٹ ہی اساں کھانی ہے۔ روٹی تساں پھر زیادہ تر اساں ملے ساں، شامی کٹھے ہوئے ہاں۔ تے اتھا جا تک ہے نا، روٹی شوٹی لگی ہے، چکسواری ہے تے چکسواری والے نہیں بننی ہے۔ نہیں، لیکن یہ گل میں بات راشد صاحب، اے چلو اپنی گلا پر قائم ہے۔ میں نے کال کیتی، میں جی جناب سنی چاٹ دا رہی نا ہے جی، ہن ایسو یا گھنٹے بعد ایسو۔ ٹھیک ہے۔ میں جی گھنٹے بعد ایسو۔ اے منی گئے۔ پر میں نہ کون سدیا گیا، چھوٹ سے چاٹ کھانا۔ لیکن چلو کوئی نہیں۔ اے میں آپ ہی آئی گیا، غصہ نہیں کرنا، غصہ نہیں کرنا۔ تو نال ہونے ہونے نا۔ ٹرک لگا اچھنا، ڈڈیال، ڈڈیال پہچان۔ ہاں، ٹرک بڑے اتھے۔ الحمدللہ، لیٹ ہونے آں۔ اے نہ میں روٹی پر کم لگا جائے۔ مرضی ہے، ڈڈیال نی فیمس چاٹ کھوالسو کوئی۔ ڈڈیال ہن فیمس چاٹ ہے کونی۔ پھر چکسواری جلاں۔ چکسواری لگے جلاں۔ بڑا کوئی اعتراض نہیں۔ جی؟ گڈی سوہنی ہے۔ کوئی مسئلہ نہیں۔ کوئی مسئلہ نہیں۔ پیدل آئی جاساں نا۔ نہ، پیدل آئی۔ پیدل آئی جاساں۔ کوئی مسئلہ نہیں، لاساں وی جاساں وی، کھاساں وی اپنی مرضی نی چیزاں، جس مرضی چلی جائے۔ چکسواری ایک ایسی جگہ بھی تھی، انہاں قاری صاحب کون سموسے کتنے نے سن جی؟ نہ، نہ، جڑے کھادے سن، کوئی وی آئی پی جگہ پر، کتنے نے سن؟ بجھن دے، کتنے نے سن؟ 2000 نے۔ 2000 نے؟ جی، جی، نہ، ایک نہیں، ترے چار سموسے سن، چار سموسے 2000 روپے نے۔ تساں اتھا جلی سموسے کھوالی اوڑو، گڈی پر جولساں، واپس لاساں۔ مہربانی، گڈی لائی کونی۔ نہ، چار کھواساں، سموسے نہیں کھواساں۔ چلو، جلاں پھر ہن۔ کیا، ڈڈیال یا چکسواری؟ چلو، ڈڈیال کری۔ ڈڈیال نے ساں کی اج فیمس چاٹ کھواساں جی، عثمان بھائی۔ چلو جی۔ پتہ نہیں تسی کھاسو نہیں کھاسو یا نہیں، ٹھیک ہے، گل ہے نا؟ چلو۔ جی ماڑے دوستو، اساں ڈڈیال شہر پہنچی آئے ہاں، تے اساں نال عثمان بھائی بھی موجود ہے۔ تے ڈڈیال اساں ہن ماڑے نے ثاقب بھائی نا انتظار کرنا۔ راجہ جی، راجہ جی، راجہ جی۔ اے تکو جلدی ڈڈیال۔ ایسو جلدی۔ ملنے نہیں، عوام نہیں ملنے۔ واہ جی تکو واہ۔ جی۔ عوام آئی عوام، اے تکو باہر باہر ٹک ٹاک ڈڈیال نے مشہور فیمس۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ جناب والا، کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ ملک جی۔ ویلکم ہوئی گیا جی۔ ویلکم ہوئی گیا۔ ویلکم کون کیتا؟ زبردستی اساں کرایا۔ اور سناؤ راجہ جی، کدھر گئے سو؟ میں بازار جمعے تو بعد پھرنے۔ اور سناؤ، کیا ہوئی رہا؟ اج آپ پھرنے، ابھی رائے گنج پھرنے والا۔ ہاں، ویسے ہی مائنڈ فریش کرنا۔ مائنڈ فریش کریے۔ مائنڈ فریش۔ مائنڈ فریش کریے۔ بند بازارے وچ۔ صحت ٹھیک ہے نا؟ اے تے کوئی اساں روکیا سا، ساری عوام آئی گئی اتھاں۔ واہ جی واہ۔ بڑے لوگ سن جاننے۔ واہ جی واہ، بس۔ رونقاں لگی گئی اتھاں۔ اج چاٹ کھوالی رہے۔ ڈڈیال نی فیمس چاٹ کیڑی ہے؟ ملک صاحب، ڈڈیال نی فیمس چاٹ۔ ڈڈیال نی فیمس چاٹ۔ فیمس بازاراں وچ کھلتے ہیں، لوڑنے دکاناں، سارے نے فٹ ہے۔ کلاسک۔ والے نے ہونا۔ بندہ گھرا ہوا۔ پوچھنے انہاں کول۔ انہاں کول پوچھنے ہیں۔ ہلو عثمان بھائی، چھوڑو۔ اور ثاقب صاحب بھی آئی گئے سن ملے شلے۔ تو باقی یہ بہو ہے کہ ڈڈیال نی فیمس چاٹ ہن کیڑی کھواسو ہے؟ کیا پتا جی، یہ کوئی دسنا ہے، پتہ نہیں، A1 پتہ نہیں کیڑی کوئی شاپ ہے۔ A1۔ سر پتہ ہے کوئی ڈڈیال شہر نہیں، نہیں پتہ، A1 کو تھا کوئی پتہ۔ اللہ جی، اللہ جی۔ بابا بھی آئی گئے، انہاں کی اج مالک چاٹ کھوالنی پئی ہے۔ یہ ڈڈیال شہر چ مٹر گشت ہوئی رہی ہے، چاٹاں دا نام کونی ہے۔ اے مالک کم میں رولے نہ لگنا۔ پاپا، گل سنو جی، چاٹ ہوئی نا، ہاں۔ ثاقب سا کاؤنٹنگ کیتی، ایک، دو، ترے، چار، پانچ، چھ بندے۔ چھ بندے۔ پر ہیڈ 200 روپیہ، 1200 روپیہ، آنے روٹی کھاساں۔ ٹھیک ہے۔ میں 1200 روپیہ تو جتنے پر پیسے بنتے ہو ثاقب صاحب دے سن۔ راضی ہوئے؟ 1200 پر میں راضی ہوں۔ 1200 پر راضی ہے۔ ہاں۔ ڈیلی کوئی پھر کری۔ او کیا چکسواری گیا؟ میں اس ایسا چکسواری گیا۔ 1200 پر میں پاپا راضی ہاں۔ اس ایسا چکسواری گیا، روٹی کچھ پانی بھائی نہ لینا، 1200 پر میں راضی ہاں۔ اپنے جتنے ہو سو ثاقب صاحب دے سن۔ اچھا، مشورہ کرنے ہیں نا۔ ہاں۔ گل مکاؤ۔ کہڑے ماسٹر جی؟ اے مالے کم روٹی پہ جانا پیا اس دیہاڑے آ۔ یہ چار پالی میں جان ٹائم نال گھر ہے، میرا نہ پاؤ۔ رونے پے، اپنا رونے پے، ہمیشہ رونے پے۔ کوئی نہیں، گھر لگا جا ٹائم ہے، اے مالے میرا پیسی آ جائے۔ کوسا لینے یار۔ ہن جلے ڈی مارٹ نے اندر آنے، کوئی پانی شانی پی کنا، کوئی بوتل شوتل پی کنا، پھر نظام اگے کوئی کرنے آ۔ ایک پانی آلی بوتل ہے، میں تو کچھ عوام کتنی آئی رہی ہے، لینا لگی گئی ہیں۔ اللہ ہے۔ ترسے ہوئے۔ 20 روپے نا چاہ نا، کون پیسے دیسی؟ 20 روپے۔ عثمان۔ 20 روپے۔ ہاں۔ 20 والا لبھنا کتھا نے اج کل؟ اوہو۔ او انہاں گل ہی ویسے کیتی تے تساں راضی ہوئی گئے ہو ادھر۔ عثمان صاحب، اس ڈڈیال صاحب کول شاید کچھ نہ پچھنے ہی نہ، پانی شانی نہ کوئی کلاساں۔ میں بھائی شرم سٹی ہوئی، پرسوں تکی سب کچھ۔ جی ماڑے دوستو، عثمان بھائی جوس تقسیم کری رہے تے میں آ جان نام بڑے کنیا۔ می سدی نہ بس بھلی گئے۔ انگوری دئی رہو ہمیں۔ واہ جی واہ، اے عثمان بھائی نا دل اج بڑا کیتا ہے، جوس شوس پلائی رہے، جوس شوس پینے۔ جی ماڑے دوستو، ڈی مارٹ سوں اساں نکلی ہیں جوس شوس کنی تے۔ اوہے جوس بھی نکلتے، تے باقی مالے ہن تک چاٹ کھلانے یا روٹی کھوانے، باقی عوام اگے جیڑی ہے، سارے مصروف ہے جوساں وچ۔ ہاں جی، بہت مزہ آیا جی۔ کسے پلو کھانا بہت مزہ آیا۔ نہیں، نہیں، دسنا بہت مزہ پہلے۔ یہ گل ہے نا۔ باقی جانے راہ مالے کون پیا، روٹی اتھے ہی اج یا چاٹ؟ اجے ڈیسائیڈ کونی ہویا۔ ڈیسائیڈ اجے کونی ہویا پاپا۔ اے مالے جوس ووس دا پی نا سارا۔ اے نا چاٹ اتھے ہی رہتا ہے، جوسا پر گزارا کرنا پیا۔ گزارا اسی۔ اس اساں پہنچی آئے ہیں جی ہوٹلاں آلی گلی وچ۔ تے اتھا ہن اساں آئے ہاں، ذرا روٹی اساں کھانی ہے، کمران ہوٹل پر آئے ہاں۔ جنہاں روٹی کھوانی ہے تاں مالے غائب ہوئی گئے۔ او غائب ہن سی نا کہ ترے چار پنج چیزاں اساں سکپ کری گئے، پیسہ کبھی گل ہے نا۔ تے لڑائی بھی ہوئی گئی تھی بازاراں چ، پہلے ماسٹر جی کونی۔ بیا، بیا۔ او کہندا ریکارڈ کیتا۔ نہیں پتہ، لڑائیاں ہونیاں رہیاں۔ آ تو کوئی غصے والا جے منہ سامنے آیا۔ نہیں، جدھر لڑائیاں شڑائیاں ہونیاں نہیں، سر سر کھلے رہنے۔ جی، ہے نا۔ پر عثمان اینکاں بھجی گیا۔ ڈاکٹر تو نہیں گیا؟ نہ، نہ، نہ۔ اینکاں بھجی گیا۔ اینکاں بھجی گیا۔ چلو جان چھٹی ہے، مطلب نویاں کی لے کے۔ باقی انہاں کہڑا ہوٹل سلیکٹ کیتا نے؟ کمران ہوٹل۔ کمران ہوٹل۔ جنہاں کی ڈڈیالے جانے شاہ ہوٹل۔ شاہ ہوٹل۔ باقی ہن او اس نے یا اسے تک لائی گیا آپ کو۔ انتظار تو کرنا چاہیے، ہماری گل ہے جڑا۔ انتظار کرنا چاہیے۔ یہ کدھر ہے؟ پیسے دینے۔ بینک پیسے ختم ہوئی گئے سن، او کدھر تک گیا تھا۔ ہن چلو، انہاں انتظار کرنے آں، پھر ہوٹل ماسٹر جی، ایک اور سین ہے کہ 1200 زیادہ بل آیا نا، تاں پیسہ کم ہو گیا۔ 1200 کولوں زیادہ ہویا تے۔ سب 12,000 پائی اڑیا۔ 1200۔ 1200۔ اے نا دوبارہ پھر سل کھلن، انہاں آیا کھائی پی تے مارو تے مزہ بھی۔ پیسے آئے نا کول؟ پھر لڑائی کور اسی۔ لڑائی کور اسی تیار ہے۔ 1200 سو اپر ہوئے نا پیسے تساں دینے۔ سو ساریاں دینے نے آخیا سی۔ ساریاں لڑائی ہوئی کہ 10 سالا۔ لڑائی تو دو ہی چلی رہی، لڑائی تو دو ہی چلی رہی۔ آخر کار او ہستی آئی گئی ہے، جس طرح انتظار سی ہے۔ اینکاں اس ہستی نے بھائی کدھر گیا ہی۔ ہاں۔ اے منہ کیاں چھپانے جلنے جی؟ کیا ہویا نے؟ اے خوشی نے منہ چھپانے کے۔ دراصل اینکاں انہاں نیاں غائب ہوئی گیاں۔ تساں سارے ڈڈیالیے بیٹھے ہوئے ہو، ڈڈیال سنے تو مہمان آچھا، تساں تک منہ چھپائی کنے ہونے ہو؟ ذرا تکیا نا۔ اے ادھر دس۔ کیڑا چھپایا؟ ہاں، ہاں۔ کیا بہن ہے؟ نمبر جائے کونی؟ اچھا، اینکاں کتھے گیاں؟ اینکاں کتھے گیاں؟ ہاں بابا جی، بابا جی۔ اگے پجیا، بھجی گیا آں، آنے۔ لڑائی ہوئی ہے، بھجی گئی آں۔ نہ، نہ، صاحب جی۔ بھائی، عثمان سپیئر رکھی ہونی ہے نا۔ سپیئر رکھی۔ اے بچیاں نی اینکاں لگنیاں۔ کیا سین ہے ہن؟ سپیئر رکھی ہونی۔ اے چاٹ یا کھانا؟ 2 منٹ ساہ چڑھی گیا نا بابا۔ ساہ چڑھی گیا تے۔ چھتا۔ مسا ہیرا 6 مارچ منزل چڑھی جاندا۔ انہاں واسطے چاہیے۔ کار کڑاہی آئی گیا تو عثمان بھائی ہن پلیٹ رکھسن آ گیا۔ پلیٹ چاہیے کون چاہیے سو؟ آخر کار انہاں کڑاہی کھوالی ہو رہی ہے، چاٹا نی جگہ۔ کیونکہ رات ہوئی گئی سی ہے بہوں۔ تے عوام ہن انتظار کرنی ہے کہ کوئی پلیٹاں شلیٹاں چاں، اسی کھاں شاں سٹاں تے کھائیے۔ کیونکہ کھانے کی زیادہ ویٹ نہیں کرائی، ہن کھانا کھانا کھاساں، چاٹ شاٹ نہ سمجھو ہوئی گیا۔ ہن انہیں زیادہ جرمانہ نہ اساں کرنا ہے۔ تے باقی ہن اساں کی بہت جلد ملساں جی ایک نئی ویڈیو، تب تک کہ اساں اجازت، فی امان اللہ۔